حاضرین و سامعین، شعراء کرام، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے سکھاݨی برادری دے رنگیلے گھوٹیں کوں ڈھیر ڈھیر مبارکاں۔ تے بھرا کامل خان سکھاݨی دی محبت ہے جو ساکوں ایجھیں سوہݨے میل اچ شریک کیتس۔ دوستیں کنوں گزارش ہے کہ تھوڑا جیہاں سجاڳ تھی ٻہسو کہ اے ڳالھ ٻی ہے جو اونکوں میݙی غزل دا مصرع پسند آ ڳئے۔ اے ڳالھ ٻی ہے جو اونکوں میݙی غزل دا مصرع پسند آ ڳئے۔ اڳے تاں آہدا ہا شعر تیݙے فضول ڳالھیں دی کار ہوندن۔ مہربانی سر، مہربانی۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اڳے تاں آہدا ہا شعر تیݙے فضول ڳالھیں دی کار ہوندن۔ ٹھیک ہے۔ میں اڄ دی رات تیݙا ہاں سبھاہیں میں لڳا ونڄݨے۔ میں اڄ دی رات تیݙا ہاں سبھاہیں میں لڳا ونڄݨے۔ جتھاں ویندا ہے ہر کوئی اتھاہیں میں لڳا ونڄݨے۔ واہ۔ راغب صاحب، توں روز آہدیں چخے تھی ونڄ، میں روز آہداں لڳا ویساں۔ واہ۔ وے کمبختی روز نئیں آندی، کݙاہیں میں لڳا ونڄݨے۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا بات ہے یار، سبحان اللہ۔ مہربانی سائیں۔ تیݙے جھݨکیں کوں جھل نکتھے ہیں۔ ہاں۔ تھی کے زندگی توں شل نکتھے ہیں۔ خلیق خان، شک تاں اے ہا جو ہتھ ہیسے اوندے، سچ تاں اے ہے جو مل نکتھے ہیں۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ مہربانی سائیں، مہربانی۔ تیݙے جھݨکیں کوں جھل نکتھے ہیں، تھی کے زندگی توں شل نکتھے ہیں۔ شک تاں اے ہا جو ہتھ ہیسے اوندے، سچ تاں اے ہے جو مل نکتھے ہیں۔ واہ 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 واہ۔ مہربانی سائیں، مہربانی۔ ساکوں رڄ کے کھا کھڑ وقت لنگھا، تیݙی چنجھ اچ ہیں، تیݙی چوڳ اچ ہیں، کہیں بھوڳ اچ ہیں۔ ساکوں رڄ کے کھا کھڑ وقت لنگھا، تیݙی چنجھ اچ ہیں، تیݙی چوڳ اچ ہیں، کہیں بھوڳ اچ ہیں۔ ہر شام وکے، بے دام وکے، اڄاں گزری رات دے سوڳ اچ ہیں، کہیں بھوڳ اچ ہیں۔ تیݙے عشق دی رنگلی ایں رنگے، اساں تیݙے عشق دے روڳ اچ ہیں، کہیں بھوڳ اچ ہیں۔ ساݙیاں جازم ہستیاں کیا پچھدئیں، نہ جڳ اچ ہیں، نہ جوڳ اچ ہیں، کہیں بھوڳ اچ ہیں۔ مہربانی سائیں، مہربانی۔ مہربانی سائیں، مہربانی۔ ایہو آخری دسمبر ہے، ولا اے سال نہیں ولݨا۔ ڄلو اوکوں ݙسیندے ہیں، نکھیڑے ٹھیک نہیں ہوندے۔ راغب صاحب، کوئی بندہ ݙسیندا ہا جو جھیڑے جون وچ ہوندن، نومبر تے دسمبر دے جھیڑے ٹھیک نہیں ہوندے۔ واہ، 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 واہ۔ مہربانی سائیں۔ واہ، واہ۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ استاد جی، تہاݙے ناویں ہک ایویں قطعہ کہ بندیں تے اعتبار تے کائنی، بندے کم آ سڳدن۔ واہ۔ رشتیں کوں بیکار نہ سمجھیں، رشتے کم آ سڳدن۔ واہ واہ۔ اور میکوں میݙے سوہرے جازم وݙی سوہݨی ڳالھ کیتی ہے۔ ہاں۔ آکھیس ککھ کوں ککھ نہ سمجھیں، ککھڑے کم آ سڳدن۔ واہ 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 واہ۔ مہربانی سائیں، مہربانی۔ کیا بات ہے۔ مہربانی، مہربانی سائیں۔ واہ واہ۔ مہربانی سائیں۔ ایویں ہک غزل ہے کہ ارشاد۔ مونجھاں تیݙیاں دلڑی میݙی ساوے جو نہ کیویں کراں۔ اکھیاں کنوں ہنج پیار دی ڈھاوے جو نہ کیویں کراں۔ واہ۔ اکھیاں کنوں ہنج پیار دی ڈھاوے جو نہ کیویں کراں۔ خلیق خان، ہتھ دی گھڑی کوں ویچ کے ونگاں گھدے می یار دیاں۔ ہتھ دی گھڑی کوں ویچ کے ونگاں گھدے می یار دیاں۔ سوہݨیاں وی ہن، پوریاں وی ہن، پاوے جو نہ کیویں کراں۔ کیا بات ہے یار، کیا بات ہے، واہ، واہ۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ کل جو اوکوں ویندا ݙٹھم، ہکل ݙتی می شام کوں۔ بانگی ککڑ وی نپی کھڑاں، آوے جو نہ کیویں کراں۔ واہ، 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 واہ۔ مقطع ہے استاد جی۔ ارشاد۔ کہ خدا دی قسم ہے جازم آ، مکھڑا تیݙا چوݙی دا چن۔ واہ۔ لوکیں کوں چن دی چاندݨی بھاوے جو نہ کیویں کراں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ بس ایویں آخری بند، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی۔ آخری بند کامل خان سکھاݨی دے ناویں۔ ارشاد۔ کہ اتھاں عشق دے مجرم ڈھیر ٻیٹھن، ہن ڈھیر سودائی، ساݙو ݙیکھ تاں سہی۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ مہربانی۔ اتھاں عشق دے مجرم ڈھیر ٻیٹھن، ہن ڈھیر سودائی، ساݙو ݙیکھ تاں سہی۔ ہاں۔ وت زخم پھلور کے ویندا پئیں، نوھی مرہم لائی، ساݙو ݙیکھ تاں سہی۔ ہاں۔ ساگر خان، اساں ٻال غریب کسانیں دے، تیݙی وقت تے شاہی، ساݙو ݙیکھ تاں سہی۔ اساں جازم پوہ دے پالے وچ تیݙی سنگت نبھائی، ساݙو ݙیکھ تاں سہی۔